السلام علیکم۔ مارکا، میں تے انہیں جوانیں کوں گرمیں اچ، سردیں اچ ڈیلی ݙیہدا رہ ڳیاں۔ سردیں اچ میں انہیں کوں 5، 5 وڄے وی ݙٹھے۔ اے کتھائیں نالی اچ ہتھ ماری پئن، کتھائیں شاپر کڈھدے پئن، کتھائیں کٹھی تھئی ہوئی مٹی کڈھدے پئن۔ اے سید زادے دی سربراہی اچ سامݨے کھڑے تھیا۔ ایندی سربراہی اچ سارا ݙینہہ کم کریندن شودے، صفایاں کریندن۔ ساݙے، میرے خیال ہے انسانی فلاح دا ٻہوں وݙا کم ہے جیڑھا اے سر انجام ݙیندے پئن۔ ستھرا پنجاب دی ایں ٹیم دے ایں کم دے اتے میں گورنمنٹ پنجاب کوں التماس کرینداں جو عید دے اتے انہیں دا عیدی پیکج تنخواہ توں علاوہ ہووݨا چاہیدا ہے اور انہیں کوں تنخواہ وقت تے ملݨی چاہیدی ہے۔ انہیں دا کم ݙیکھو تساں، نالیاں تے کہیں اساں اپݨی نالی کوئی نہیں صاف کریندا۔ اے ݙیکھو، اے بورٹاں ٻدھ کے نالی کوں صاف ودے کریندن، پائپ نال چھک چھک کے، تاکہ اے نالی بند نہ تھیوے تے اتھوں دی جیڑھی صفائی اور ستھرائی دا کم ہے او متاثر نہ تھیوے۔ کمال ہن اے لوگ، اے لوگ وی ساݙے پتر ہن، ساݙے بھرا ہن، ساݙے ٻال ہن، ساݙے وچوں ہن۔ میں انہاں دی حوصلہ افزائی کرینداں اور گورنمنٹ کوں التماس کرینداں انہاں کوں عیدی پیکج ݙتا ونڄے۔